السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم اجعلنا مباركا اينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم
دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، سورج چن ستارے اس دے، رنگ برنگ نظارے اس دے، وچ زمین اناج اگاوے، کم انوکھے سارے اس دے، رحمت دی برسات وسائی اللہ نے، ساری کائنات بنائی۔ جنا جنا نو رب نے بنایا، درا ایک سجا خط چوکے کو، دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی۔ مچھلی لے گئی وچ سمندر، یونس مچھلی پیٹ دے اندر، کیتا یاد اللہ نو اپنے، یونس کئی گھنیرے اندر، کیویں یار دی جان بچائی اللہ نے، ساری کائنات بنائی۔ کوئی زبان خاموش نہ رہے، رب سونے دا سونا نام لو۔ دن بنایا رات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے، پیار نبی دا ٹھاٹھا مارے، ہر کوئی اس تو واری جاوے، پڑھدا درود رب خود سونے تے، نال پڑھن فرشتے سارے، کیسی گئے ایک ذات بنائی اللہ نے، ساری کائنات بنائی۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی، اللہ وحدہ لا شریک دی ذات پاک وسط، درود و سلام نبی رحمت، رحمت دو عالم، آقا کائنات، حبیب کبریا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، زیوکار معزز سامعین و کرام، اللہ تعالی دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اڈ دا اس مقام تے جمع ہونا، احباب دا اڈ دی اس عظیم و شان قرآن و حدیث کانفرنس دا اہتمام انتظام فرمانا، اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ محترم جناب بھائی میاں عبد الحفیظ صاحب، بھائی محمد اعظم صاحب، اللہ تعالیٰ انہاں دے کاروبار، مال، جان، عزت، شرف دے اندر برکت عطا فرمائے۔ علاقے دی پہچان محترم جناب قاری محمد شریف شاکر صاحب حفیظہ اللہ، اللہ تعالیٰ انہاں دیاں محنتاں، کوششاں، کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، قرآن و حدیث دا پیغام، رحمت دا پیغام ہے، خیر دا پیغام ہے، برکت دا پیغام، دنیا دی ہر خیر، دنیا دی ہر برکت کتاب و سنت دے اندر موجود ہے۔
نبی پاک علیہ السلام دی سنت بھی برکت ہے اور قرآن پاک بھی خیر ہے، نبی پاک دی سنت دے اندر بھی خیر ہے، رحمت کائنات علیہ السلام دی زندگی دے اندر نبی پاک علیہ السلام نے جو جو عمل کیتے، جو جو رحمت کائنات علیہ السلام نے طریقہ اپنایا، نبی پاک علیہ السلام دا بچپن، لڑکپن، جوانی، آپ دا اٹھنا بیٹھنا لیٹنا، سونا سون تو بعد بیدار ہونا، نبی پاک دا فجر پڑھنا، ظہر، عصر، مغرب، عشاء، تہجد، اشراق، آپ دیاں خوشیاں، غمیاں، لیلو نہار، شب و روز، امت واسطے اسوہ حسنہ، جویں نبی پاک علیہ السلام دی نماز ساڈے واسطے اسوہ حسنہ، جویں نبی پاک دا حج عمرہ ساڈے واسطے اسوہ حسنہ، جویں نبی پاک دا روزہ اور نبی پاک دا جہاد ساڈے واسطے اسوہ حسنہ، ایویں نبی پاک علیہ السلام دا اخلاق بھی ساڈے واسطے اسوہ حسنہ۔ ویسے تے رحمت کائنات علیہ السلام دے اخلاق دے بڑے سارے انداز، نبی پاک علیہ السلام دی رحمت دے بڑے سارے انداز جنہاں دا تذکرہ اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر فرمایا۔ حضرات، میں قرآن پاک پڑھن لگا تے جیدے دل دے اندر قرآن پاک دی محبت ہے وہ میرے وال توجہ کرے گا، جیدے دل دے اندر قرآن پاک دا پیار کوئی نہیں، پاویں جدھر مرضی توجہ کرے، تساں اور اساں اس مقام تے کٹھے ہوئے ہاں قرآن و حدیث سنن واسطے، اگر قرآن و حدیث دا جذبے تے کوئی بھی بات کرن والا ہوئے، چھوٹا ہوئے، بڑا ہوئے، خطیب ہوئے، عالم ہوئے، ڈاکٹر ہوئے، انجینئر ہوئے، وکیل ہوئے، جج ہوئے، سیاستدان ہوئے، حکمران ہوئے، کتاب و سنت دی بات کیتی جائے تے انہوں دھیان نال سننا چاہیے۔ آئیے میں نبی پاک علیہ السلام دی رحمت دے حوالے قرآن پاک دیاں چند آیات اس احباب دے سامنے تلاوت کراں گا۔ ماشاءاللہ، میرے تو قبل شیر اسلام، خطیب پاکستان، حافظ محمد یوسف قصوری صاحب حافظہ اللہ قرآن پاک دی بہار لا کے گئے نے، میں بھی انشاءاللہ قرآن پاک دیاں چند باتاں اور نبی پاک علیہ السلام دی زندگی دا نہایت ہی اہم پیغام دے کر کے تسا احباب کو اجازت چاہواں گا۔ توجہ کرنا، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نادر فرمایا اور رحمت کائنات نے السلام دی رحمت دے تذکرے کیتے، اللہ فرماتے نے وما ارسلناک الا رحمتا للعالمین۔ فرمایا سونے آؤ، اساں تانو جگانا واسطے رحمت بنا کر کے بھیجے آؤ، لوگو توجہ کرنا، ہر نبی دا وجود او دی امت واسطے، او دی قوم واسطے رحمت ہویا کر دے، کوئی نبی آیا اپنی قوم واسطے رحمت بن کے آیا، کوئی نبی آیا کسی ایک بستی واسطے رحمت بن کے آیا، کوئی نبی آیا کسی ایک علاقے واسطے رحمت بن کے آیا، کوئی نبی آیا کسی ایک بستی وال رحمت بن کے آیا، لیکن جدو میرے تواڈے پیر مرشد دیاں واریاں آئیاں، اللہ فرماندے نے سونے آؤ، اساں تانوں جہاناں واسطے رحمت بنایا، اللہ کلے عرب واسطے میرے پیغمبر رحمت نہیں بن کے آئے، کلے عجم واسطے میرے پیغمبر رحمت نہیں بن کے آئے، کلے صحابہ واسطے میرے پیغمبر رحمت نہیں بن کے آئے، کلے نبی پاک علیہ السلام اپنے گھر والیاں واسطے رحمت نہیں بن کے آئے، بلکہ کہ نبی پاک علیہ السلام قیامت تک آن والے اپنے گھر
امتی واسطے رحمت بن کے آئے نے, انسان تے انسان رہے, نبی پاک علیہ الصلوۃ والسلام تے حیوان واسطے بھی رحمت دا پیغام لے کر کے آئے. اس واسطے تے قرآن کے اندر پہ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. سونے آسان توانو جگانا واسطے رحمت بنایا. اللہ دے قرآن دا دوسرا مقام اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی رحمت دے تذکرے. اللہ فرماندے نے پاپی ماں رحمت من اللہ لنت لہم ولو کنت فظاً غلیظ القلب لانفضوا من حولک فاعفهم واستغفر لهم وشاورهم فی الامر فاذا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین. فرمایا سنیا محبوبا, اگر تسی رحمت دے پھل نہ برساندے, اگر تسی رحمت دے چھٹے نہ لگاندے, آڈڑا صہیب روم تو چل کے آئے کدی تواڈے آ کے قریب نہ بیندا, جڑا سلمان فارس تو چل کے آئے کدی تواڈے قریب چل کے نہ کے بیندا, بلال حبشے تو چل کے آیا تواڈی نرمی تے تواڈی رحمت دی وڈا کر کے, عاشق آپا تواڈے تے جانا دین واسطے تیار نے تواڈی نرمی تے رحمت دی وڈا کر کے. خدا را توجہ کرنا, میرے پیغمبر دی رحمت دے بڑے امداد نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے راتاں نوں جاگ جاگ کر کے امت واسطے بخش دیاں دعاواں منگیاں, اے وی نبی پاک دی رحمت ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سدرۃ المنتہیٰ دیاں بلندیاں تے پہنچ کے امت واسطے خیراں منگیاں, اے وی میرے پیغمبر دی رحمت ہے. کائنات دے لوگو, نبی پاک نے پتھر کھا کے دعاواں دتیاں, اے وی میرے پیغمبر دی رحمت ہے. لیکن میں ایک ایسی بات اپنے پیغمبر دی سیرت دی بیان کرنا چاہنا ماں, جس بات نو ہر شعبے دے اندر بھلا دتا گیا. ڈاکٹر نو ویکھیے تے اس باپ نو بھلا چکیے, وکیل نو ویکھیے تے اس باپ نو بھلا چکیے, جج نو ویکھیے تے اس باپ نو بھلا چکیے, امام نو ویکھیے تے اس باپ نو بھلا چکیے, خطیب نو ویکھیے تے اس باپ نو بھلا چکیے. او کیڑی بات تے اللہ تعالی فرماندے نے, فرمایا والا تستوی لخاسن تم والا سنیا ادفع باللتی هی احسن وإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. سنیا محبوبا, نیکی تے برائی برابر نہیں ہو سکدی, میں رب تانوں پیغام دیندا پیا واں. سنیا نفرت دا جواب محبت نال دو, سنیا سختی دا جواب نرمی دے نال دو. اللہ اکبر, سنیا جدوں تسی نرمیاں اپناؤ گے پھر نفرتاں مک جان گیاں, پھر لڑائیاں مک جان گیاں, پھر جھگڑے مک جان گے. اج ویکھو ساڈے گھراں دے اندر ویکھیے تے سختی نظر آندی اے, ساڈے ہسپتالاں دے اندر ویکھیے تے سختی نظر آندی اے, ساڈیاں عدالتاں دے اندر ویکھیے تے سختی نظر آندی اے, ساڈے تھانیاں دے اندر ویکھیے تے سختی نظر آندی اے, ساڈیاں مسجداں دے اندر ویکھیے تے سختی نظر آندی اے, ساڈے جلسیاں تے ویکھیے تے سختی نظر آندی اے. دکاندار اپنی جگہ تے سخت اے, زمیندار اپنی جگہ تے سخت اے, ڈاکٹر اپنی جگہ تے سخت اے. میرے پیغمبر نے تے نرمی دا پیغام دتا اے مسلمانو, رحمت تے کائنات علیہ الصلوۃ والسلام نے تے جانوراں واسطے نرمی دا پیغام دتا اے. میں ایک مثال دے کر کے گل اگے چلانا چاہنا واں, اڈ دی میری گفتگو دا عنوان نرمی کیجئے آسمان والا رب آسماناں تو رحمت کرے گا, شفقت کیجئے آسماناں تو آسمان والا رب شفقت کرے گا. غور کرنا, میرے پیغمبر رحمت دا تے نرمی دا پیغام لے کر کے آئے. میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ
माशाल्लाह इतना बड़ा इत्तमा सोने दा सोना नाम आए जरा गूंज पा दियो मदा आ जाए नबी पाक दे दीवाने परवाने बैठे ने हबीबे किबरिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एडा सोना नाम एडा प्यारा नाम मैं ते सिवा ते जगह जगह ते कहंदा फिर नाम वो सब नाम प्यारे लगे देने है वखरा नाम मुहम्मद दाम जिन्ना प्यारा लगदे उड़े प्यार नल पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम सब नाम प्यारे लगे देने है वखरा नाम मुहम्मद दा अल्लाह दे बाद जमाने विच है चर्चा आम मुहम्मद दा सब नाम प्यारे लगे देने है वखरा नाम मुहम्मद दा उन मालो जारी दी लोड नहीं किस नेमत दी कोई थोड़ नहीं सर माल तशाया फुल वेंदा सर माल तशाया फुल वेंदा जो बने दा गुलाम मुहम्मद दा सब नाम प्यारे लगे देने ऐ वखेरा नाम मुहम्मद दा सल्लल्लाहु अलैहि वसल्लम इजनी मैं जो समझा के जाना चाहना अल्लाह की कसम सवा लख नबी आए सारे नबिया के नाम प्यारे लगते ने डेढ़ लख सिखाबा सारिया के नाम प्यारे लगते ने तमाम ताबेईन के नाम प्यारे लगते ने तबा ताबेईन के नाम प्यारे लगते ने आइमदीम के नाम प्यारे लगते ने इमाम अबू खनीफा का नाम बड़ा प्यारा लगता है इमाम शाफी का नाम बड़ा प्यारा लगता है इमाम मालिक का नाम बड़ा प्यारा लगता है इमाम अहमद का नाम बड़ा प्यारा लगता है इमाम जाफर का नाम बड़ा प्यारा लगता है इमाम तकी का नाम बड़ा प्यारा लगता है इमाम नकी का नाम बड़ा प्यारा लगता है मौलाना सनाउल्ला अमरसरी का नाम बड़ा प्यारा लगता है मौलाना मुहम्मद हुसैन बटालवी का नाम बड़ा प्यारा लगता है मौलाना मुहम्मद हुसैन शेखपुरी का नाम बड़ा प्यारा लगता है मौलाना अब्दुल्ला शेखपुरी का नाम बड़ा प्यारा लगता है हबीबुर रहमान यस्तानी का नाम बड़ा प्यारा लगता है अलामा एहसान इलाही सकीर का नाम बड़ा प्यारा लगता है पर मेरा दिल कहता है वो सब नाम प्यारे लगे देने है वखरा नाम मुहम्मद दा अल्लाह दे बाद जमाने विच है चर्चा आम मुहम्मद दा सब नाम प्यारे लगे देने और बड़ा मुहब्बत भरिया जुमला तड़प के कह देना सुभान अल्लाह महबूब ने जब ऐलान किया सिद्दीक ने सब कुर्बान किया महबूब ने जद ऐलान किया सिद्दीक ने सब कुर्बान किया वार के तने दिया लीरानू वार के तने दिया लीरानू किता खूब कराम मुहम्मद दा सब नाम प्यारे लगे देने है वखरा नाम मुहम्मद दा और एदे नाल भी वड्डा जुमला पेश कर लगा और मैं दावे नाल कहना जदों दा जलसा शुरू होया जिहड़ा नहीं भी बोलिया जुमला सुन के तड़प के कहेगा सुभान अल्लाह संग दिल भी कोल जिया जांदे मुख तक लेंदे दिल दे बांदे संग दिल भी कोल जिया जांदे मुख तक लेंदे दिल दे बांदे काफर भी राती लुक लुक के दुश्मन भी राती छुपे छुप के मुशरक भी राती लुक लुक के आ सुन कुरान मुहम्मद दा सब नाम प्यारे लगे देने है वखेरा नाम मुहम्मद दा
اس جملے تے بھی نہ بولیا تے پتہ نہیں کدوں بولے گا. حضر تے بلال مارا کھاندے پینے, کوئی غدر تے بلال نو سوٹے مار دے, کوئی غدر تے بلال نو تھکے مار دے, کوئی جل دے انگاریاں تے لٹان دے, کوئی تب دی رہے تے لٹان دے, تے غدر تے بلال پتا کی کہندے نے, ہر ظلم گوارا گئے جگدا محبوب در نہیں چھڈ سکدا, ہر ظلم گوارا گئے جگدا محبوب در نہیں چھڈ سکدا, تن چھل سکیا لکھن لاوے, تن چھل سکیا لکھن لاوے, نارا سر عام محمد دا سب نام پیارے لگ دینے, اے وکرا نام محمد دا. اللہ دا قرآن کی اعلان کر رہے, اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم, ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. توجہ کرنا, غور کرنا, نبی پاک علیہ الصلوۃ والسلام دا سونا تے پیارا پیغام دینا چاہنا, نرمی والا پیغام میرے پیغمبر دا. ایک دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام این کر کے اپنے گھروں نکلے نے مدینہ پاک دی گلی دے اندر. خدا را توجہ کرنا, او میرا پیر توجہ کرے جڑا اپنے والدین واسطے سخت ہو چکی ہے, او میرا میرا بھائی توجہ کرے جڑا اپنے بچیاں واسطے سخت ہو چکی ہے, او ڈاکٹر توجہ کرے جڑا مریضاں واسطے سخت ہو چکی ہے, وہ وکیل توجہ کرے جڑے اپنے سائلاں واسطے جناب سخت ہو چکے نے, وہ جج توجہ کرے جڑا جناب اللہ مدعی واسطے سخت ہو چکی ہے, ملزم واسطے مجرم واسطے سخت ہو چکی ہے, وہ خطیب توجہ کرے جڑا سامعین واسطے سخت ہو چکی ہے, وہ امام توجہ کرے جڑا مقتدیاں واسطے سخت ہو چکی ہے, وہ بھائی توجہ کرے جڑا بھائیاں واسطے سخت ہو چکی ہے اللہ, وہ شوہر توجہ کرے جڑا اپنی بیوی واسطے سخت ہو چکی ہے. میرے پیغمبر دا پیغام سننا, نبی پاک اینڈ کر کے چل دیاں چل دیاں ایک انصاری صحابی دے باغ دے اندر داخل ہوئے نے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے باغ دے اندر قدم رکھیا نا, اس باغ دے اندر ایک اونٹ بنے, یہ دیاں نظراں میرے پیغمبر تے پیاں نا, انہیں اچھی اچھی رونا شروع کر دیتا, اکھاں چوں آنسو بگانے شروع کر دیتے, اللہ کو اکبر اللہ, کیونکہ اس اونٹ نو بھی پتہ وا ارسلنا کا الا رحمت للعالمین. اللہ با ناریاں دی ادھار کر لو دارے پھر سے انشاءاللہ آج تقریر ہی سنو تو جو کرنا. رحمت کائنات نے صلاح تو سلام نے اینے کر کے اس اونٹ نو روندیاں ویکھیا, اللہ اللہ تو جو کرنا, میرے پیغمبر اگے بڑے نے نبی پاک علیہ صلاح تو سلام نے اس اونٹ دی کن پٹی تے خط رکھیے, روندا اونٹ چپ کر جاندے, میرے پیغمبر کولو ایک جانور ایک اونٹ روندا برداشت نہیں ہویا, اج تیرے سامنے تیرا باپ روے تو کیویں برداشت کر لینے, اج تیرے سامنے تیری ماں روے تو کیویں برداشت کر لینے, اج تیرے سامنے تیرے دروازے تو تیری بہن روندی چلی جائے تو کیویں برداشت کر لینے, اج تیرے دروازے تو تیرا غریب بھائی روندا چلا جائے تو کیویں برداشت کر لینے, اج تیرے کلینک تو مریض روندا چلا جائے تو کیویں برداشت کر لینے, اج تیری عدالت اندروں ملزم روندا چلا جائے تو کیویں برداشت کر لینے, اج تیرے مسجد دے اندروں سامعین روندے چلے جان تیری گفتگو دی وجہ کر کے, تیری سختی دی وجہ کر کے تو کیویں برداشت کر لینے, اج تیرے مقتدی تیری سختی دی وجہ کر کے مسجد چھڈ جان تو کیویں برداشت کر لینے, میرے پیغمبر کولوں تے روندا اونٹ وی برداشت نہیں ہویا, اپنے آپ نوں نرم کر. میرے پیغمبر فوراً فرماندے نے میرے صحابہ اس اونٹ دا مالک کون ہے, نبی پاک
علیہ الصلوۃ والسلام دے صحابی کہتے نے سنیا فلاں انصاری صحابی ہے میرے پیغمبر فرماتے نے بلاؤ انو بلایا گیا نا آپ فرماتے نے او صحابی آ اس اونٹ نے تیریاں مینوں شکایتاں لائیاں نے کہ میرا مالک میرے کولوں کم زیادہ لیندے تے چارہ تھوڑا پاندا ہے لہذا دے تے نرمی کریا کر او میرے پیغمبر نے تے جانوراں تے نرمی دا پیغام دتا ہے اڈ تیرے کول کو مزدوری کرنا دے تو دی چھل لا لینے اور جان لگی او دی مزدوری وی رکھ لینے کیسا نبی پاک امتی ہے آ نرمی کر اپنی زندگی دے اندر نرمی پیدا کر اڈ ہر بندہ کہندا ڈالر مہنگا ہوندا جا رہی ہے ریال مہنگا ہوندا جا رہی ہے آٹا چینی مہنگی ہوندی جا رہی ہے اللہ بجلی مہنگی ہوندی جا رہی ہے گیس مہنگا ہوندا جا رہی ہے مہنگائی وقتی جا رہی ہے معاشرہ سخت ہوندا جا رہی ہے اور جدوں توں سخت ہو چکے ہیں آسماناں تو نرمیاں آ سکدیاں توں سخت ہیں تے توں کویں تیرے تے نرمیاں ہونے کیویں ہو سکدے توں اپنے باپ واسطے سخت اپنی ماں واسطے سخت اپنے بھراواں واسطے سخت اپنی بھیناں واسطے سخت اپنے رشتہ داراں اپنے بھراواں واسطے سخت نبی پاک نے فرمایا ان اللہ رفیق یحب الرفقا اللہ آپ وی نرمے تے نرمی نو ہی رب پسند کر دے اور رب نو وی نرمی پسند دے میرے پیغمبر نو وی نرمی پسند دے میں زیادہ لمبی چوڑی اج گفتگو نہیں کرنی انشاءاللہ نرمی دیاں دو یا تین مثالاں دے کے بات ختم کراں گا مینوں احساس ہے اسٹیج دا جو ماحول بن چکی ہے میں سمجھ چکی ہاں لیکن توجہ کرنا ایویں دو تین باتاں بیان کر کے میں اپنا موضوع سمیٹنا چاہنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام تشریف فرما ایک نوجوان چلدا چلدا میرے پیغمبر دی خدمت نظر آ رہیا جنے آ کر کے بیٹھو 90% نوجوان بیٹھے جے نوجوان نو توجہ کرنا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو نوجوان آ کر کے کہندا سنیا تواڈے نے ایک گل کرنا چاہنا بول جوانا کی کہنا چاہنے کہندا سنیا میں محنت کر کے لے آنا میں مزدوری کر کے لے آنا پیسے کما کر کے گھر رکھ دینا وا میرا باپ میری اجازت تو بغیر میرے پیسے خرچ کر لیندے پوچھو نا میرے ابو نو میری اجازت تو بغیر میرے پیسے کو خرچ کر دے نبی پاک نے صلوات و سلام نے اپنے ایک صحابی نو بلایا آپ فرماتے ہیں صحابی آ جا اس نوجوان دے بزرگاں نو بلا کر کے لیا انج کر کے صحابی چلدا چلدا بزرگاں دے دروازے تے پہنچیا جا کر کے نبی پاک دا پیغام دتا کہن لگے بزرگو تھانوں نبی پاک بلاندے پے نے تواڈے بیٹے نے تواڈیاں شکایتاں نبی پاک نوں لائیاں نے انج رحمت دے کائنات نے صلوات و سلام دے صحابی اے بزرگ صحابی خدا را چند منٹ توجہ کرنا اپنے گھروں باہر قدم رکھ دے نالے میرے پیغمبر وال چل دان دے نالے اکھاں چواں سو بکان دان دے نالے دلی دل دے اندر کچھ کہن دان دے ادھر میرے پیغمبر دی عدالت دے اندر پہنچیا نا رحمت دے کائنات دے قریب پہنچیا ڈر دے بزرگ کمب دے دور ہی کھڑے ہو جاندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے بزرگو میرے قریب آجو میرے کول آجو اللہ اکبر اللہ اج توں اپنے باپ تو نفرت کرنے دے قریب نہیں بیٹھدا جس باپ نے تینوں کندیاں تے چا کے کھڈایا جس باپ نے تینوں سینے تے لٹا کے کھڈایا جس باپ تے انگلی لگا کے تیریاں خواہشاں پوریاں کیتیاں اللہ جس سکول دے اندر تو پڑھنا چاہیا اوتھے پڑھایا جس کالج دے اندر پڑھنا چاہیا اوتھے پڑھایا جس یونیورسٹی دے اندر پڑھنا چاہیا اوتھے پڑھایا جویں دا لباس چاہیا اوویں دا پہنایا جویں دا جوتا چاہیا اوویں دا پہنایا جویں دا اٹھنا پسند کیتا اوویں دا تینوں جناب اٹھایا جویں دا بیٹھنا پسند کیتا اوویں دا تینوں بٹھایا اج تو اپنے باپ دی چار پائی تے سواب تے نہیں بیٹھدا کیتے میرا ابو نیرے وا میرے کول میڈیسن واسطے پیسے نہ منگ لوے کیتے میرا باپ میرے کول خرچہ نہ منگ لوے او جڑا باپ تیرے منگن تو بغیر تینوں خرچے دیندا ریا اج تو اپنے باپ دے قریب سواب تے نہیں بیندا کہ کیتے میرا باپ میرے کول کو مطالبہ نہ کر لوے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بزرگاں نوں اتھوں اپنے قریب بلا لیے اپنے کول بٹھا لیے نبی پاک فرماندے نے بابا جی باقی گلاں بعد دے اندر کران گے پہلے اے دسو نا جدوں چل دے آندے سو تے دلی دل دے اندر کچھ پڑھ دے آندے سو
ਕੁਝ ਅਸ਼ਾਰ ਕਹਿੰਦੇ ਆਂਦੇ ਸੋ ਐਂਡ ਬਜ਼ੁਰਗਾਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਰੁਖੇ ਅਨਵਰ ਵੱਲ ਵੇਖਿਆ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਉਹ ਤੇ ਗੱਲਾਂ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਵੀ ਨਹੀਂ ਲਿਆਂਦੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਵੇਂ ਪਤਾ ਚੱਲ ਗਈ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਜ਼ੁਰਗੋ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਵਹੀ ਦੇ ਜ਼ਰੀਏ ਦੱਸ ਦਿੱਤਾ ਹੈ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਜੁਮਲੇ ਨਿਕਲੇ ਨੇ ਤੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਆਸੂ ਤਰੇ ਪਤਰੇ ਪਰ ਨਿਕਲ ਆਏ ਨੇ ਆਸਮਾਨਾਂ ਵੱਲ ਵੇਖ ਕਰਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਵਾਹ ਮਾਲਿਕਾ ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਮੈਂ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਵੀ ਨਹੀਂ ਲਿਆਂਦੀਆਂ ਤੂੰ ਵੀ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਦੱਸ ਛੱਡੀਆਂ ਨੇ ਇਹਦੇ ਤੋਂ ਪਤਾ ਚੱਲ ਦੇ ਉਹ ਲੋਗੋ ਜਦੋਂ ਪੁੱਤਰ ਬਾਪ ਨੂੰ ਝਿੜਕਾਂ ਮਾਰ ਦੇ ਤੇ ਬਾਪ ਝਿੜਕਾਂ ਸੁਣ ਕੇ ਚੁੱਪ ਵੀ ਕਰ ਦੇ ਇਹ ਨਾ ਕਿਹਾ ਕਰ ਮੇਰੇ ਬਾਪ ਨੇ ਮੇਰਾ ਕੀ ਕਰ ਲਿਆ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਤੇਰਾ ਬਾਪ ਤੇ ਨਰਾਜ਼ ਹੋ ਕੇ ਚੁੱਪ ਵੀ ਕਰ ਦੇ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਰੱਬ ਰੁੱਸ ਜਾਂਦਾ ਹੈ ਅਰਸ਼ਾਂ ਤੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਰੱਬ ਨਰਾਜ਼ ਹੋ ਜਾਂਦੇ ਨਾ ਸਤਾਇਆ ਕਰ ਆਪਣੇ ਬੂੜੇ ਬਾਪ ਨੂੰ ਨਾ ਰੁਲਾਇਆ ਕਰ ਆਪਣੇ ਬੂੜੇ ਬਾਪ ਨੂੰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੈਂ ਵੇਖਿਆ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ ਜਿੰਨਾ ਕੋਲ ਇਹ ਨਿਮਤਾਂ ਛਿਣ ਗਈਆਂ ਦੀਵਾਰਾਂ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਰੋਂਦੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ ਚਾਰ ਪੰਜ ਮਹੀਨੇ ਪਹਿਲੇ ਅੱਲਾ ਨੇ ਬੈਤੁੱਲਾ ਦੀਆਂ ਖਾਤਰੀਆਂ ਨਸੀਬ ਫਰਮਾਈਆਂ ਇੱਕ ਦੋਸਤ ਜਿੰਨਾ ਦੀ ਉਮਰ 50-52 ਸਾਲ ਅਜੇ ਗੱਲਾਂ ਗੱਲਾਂ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਬਦੀਦਾ ਹੋ ਗਏ ਮੈਂ ਕਿਹਾ ਭਾਈ ਜਾਨ ਕੀ ਬਣੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਰੋ ਪੈ ਜੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੌਲਾਨਾ ਅੱਲਾ ਨੇ ਲੱਖਾਂ ਰਿਆਲਾਂ ਦਾ ਮਾਲਕ ਬਣਾਏ ਪਰ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਬਾਪ ਵਾਲੀ ਦੌਲਤ ਮੌਜੂਦ ਕੋਈ ਨਹੀਂ ਪਰ ਮੈਂ ਤੇ ਕਿਹਾ ਕਰਨਾ ਜਿਸ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਵਾਲਿਦੈਨ ਨੇ ਭਾਵੇਂ ਕੱਖਾਂ ਦੀ ਕੁੱਲੀ ਏ ਉਸ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਕਾਇਨਾਤ ਦੀਆਂ ਦੌਲਤਾਂ ਮੌਜੂਦ ਨੇ ਤੇ ਜਿਸ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਵਾਲਿਦੈਨ ਕੋਈ ਨਹੀਂ ਭਾਵੇਂ ਮਖਲਾਤ ਨੇ ਵਿਰਾਨ ਤੇ ਬਿਰੌਣਕ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ ਇਸ ਵਾਸਤੇ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਤੇਰਾ ਬਾਪ ਮੌਜੂਦ ਏ ਤੇ ਇੱਜ਼ਤ ਕਰਿਆ ਕਰ ਕਿਉਂਕਿ ਦੁਨੀਆਂ ਫਿਰ ਲੈ ਬਾਪ ਦੀ ਸ਼ਬਕਤ ਵੱਖਰੀ ਏ ਵੱਖਰੇ ਜੱਗ ਤੋਂ ਲਾਡ ਮੁਹੱਬਤ ਵੱਖਰੀ ਏ ਦੁਨੀਆਂ ਫਿਰ ਲੈ ਬਾਪ ਦੀ ਸ਼ਬਕਤ ਵੱਖਰੀ ਏ ਵੱਖਰੇ ਜੱਗ ਤੋਂ ਲਾਡ ਮੁਹੱਬਤ ਵੱਖਰੀ ਏ ਬਾਪ ਦੀ ਗੱਲਾਂ ਸ਼ੇਰੀ ਸ਼ੇਰ ਬਣਾ ਦਿੰਦੀ ਕੰਡ ਤੇ ਥਾਪੀ ਮਾਰ ਦਲੇਰ ਬਣਾ ਦਿੰਦੀ ਵੱਖਰੇ ਜੱਗ ਤੋਂ ਲਾਡ ਮੁਹੱਬਤ ਵੱਖਰੀ ਏ ਦੁਨੀਆਂ ਫਿਰ ਲੈ ਬਾਪ ਦੀ ਸ਼ਬਕਤ ਵੱਖਰੀ ਏ ਜੱਗ ਤੇ ਸਾਨੀ ਕਿਹੜਾ ਬਾਪ ਦੀ ਉਲਫਤ ਦਾ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਇਆ ਬਾਪ ਗਬੂਖਾ ਜੰਨਤ ਦਾ ਰੁਤਬੇ ਰੱਬ ਵਧਾਏ ਇੱਜ਼ਤ ਵੱਖਰੀ ਏ ਦੁਨੀਆਂ ਫਿਰ ਲੈ ਬਾਪ ਦੀ ਸ਼ਬਕਤ ਵੱਖਰੀ ਏ ਔਰ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਕਰਨਾ ਰਾਗ ਕਮਾਉਂਦੇ ਸ਼ਾਕਿਰ ਕਿਦੋਂ ਅਲਾਪਦੇ ਨੇ ਰਾਗ ਕਮਾਉਂਦੇ ਸਾਜਿਦ ਕਿਦੋਂ ਅਲਾਪਦੇ ਨੇ ਸਿਰ ਤੇ ਜਿਨਾਂ ਦੇ ਸਾਏ ਸਲਾਮਤ ਬਾਪ ਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਕੋਲੇ ਜੱਗ ਦੀ ਦੌਲਤ ਵੱਖਰੀ ਏ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੇ ਦਰੇ ਦੀ ਗੋਂਦੇ ਤੇ ਵੀਰ ਵੀਰਾਂ ਦੀਆਂ ਬਾਵਾਂ ਤੇ ਮਾਵਾਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਬਾਪ ਮਰੇ ਸਿਰ ਨੰਗਾ ਗੋਵੇ ਤੇ ਵੀਰ ਮਰਨ ਕੰਡ ਖਾਲੀ ਮਾਵਾਂ ਬਾਜੀ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ਾ ਤੇ ਕੌਣ ਕਰੇ ਰਖਵਾਲੀ ਤੇ ਕੱਪੜਾ ਫਟੇ ਤੇ ਲੱਗੇ ਤਰੋ ਪਾ ਤੇ ਦਿਲ ਫਟੇ ਕਿਸ ਸੀਣਾ
ਬੀਆਂ ਬਾਜੀ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ਾ ਤੇ ਕੀ ਮਰਨਾ ਕੀ ਜੀਣਾ ਤੇ ਸ਼ਾਮ ਪਈ ਮੀਆਂ ਡੀ ਗਰਵੇਲਾ ਤੇ ਪੰਛੀ ਗਰਾਂ ਨੂੰ ਆਏ ਉਹ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਫੇਰ ਵੀਰਾ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੌਤ ਲਜਾਏ ਰਾਤ ਕਮਾਉਂਦੇ ਸਾਜਿਦ ਕਿਤੋਂ ਅਲਾਪਦੇ ਨੇ ਸਿਰ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਾਏ ਸਲਾਮਤ ਬਾਪ ਦਿਨੇ ਇਹਨਾਂ ਕੋਲੇ ਜੱਗ ਦੀ ਦੌਲਤ ਵੱਖਰੀ ਏ ਦੁਨੀਆਂ ਫਿਰ ਲੈ ਬਾਪ ਦੀ ਸ਼ਫਕਤ ਵੱਖਰੀ ਏ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬਜ਼ੁਰਗੋ ਬਾਕੀ ਗੱਲਾਂ ਬਾਪ ਦੇ ਅੰਦਰ ਕਰਾਂਗੇ ਪਹਿਲੇ ਇਹ ਦੱਸੋ ਨਾ ਜਦੋਂ ਚੱਲਦੇ ਆਉਂਦੇ ਸੋ ਅਸ਼ਾਰ ਪੜ੍ਹਦੇ ਆਉਂਦੇ ਸੋ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਓ ਨਾ ਅੱਜ ਬਾਪ ਨੇ ਆਪਣੇ ਬੇਟੇ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਸ਼ੇਰਾਂ ਦਾ ਤਰਜਮਾ ਅਰਬੀ ਅਸ਼ਾਰ ਦਾ ਤਰਜਮਾ ਬਾਪ ਆਪਣੇ ਬੇਟੇ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਪੁੱਤਰ ਕਿਉਂ ਭੁੱਲ ਗਈਆਂ ਆਪਣਾ ਵੇਲਾ ਕਿਉਂ ਉਹ ਵਕਤ ਭੁੱਲ ਗਈਆਂ ਉਹ ਵੇਲਾ ਯਾਦ ਕਰ ਜਦੋਂ ਤੂੰ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਂਦਾ ਸੀ ਸਾਡੀਆਂ ਰਾਤਾਂ ਦੀਆਂ ਨੀਂਦਰਾਂ ਮੁੱਕ ਜਾਂਦੀਆਂ ਸਣੇ ਤੂੰ ਖਾਣਾ ਨਹੀਂ ਸਿਖਾਉਂਦਾ ਅਸੀਂ ਖਾਣਾ ਛੋੜ ਦਿਆ ਕਰਦੇ ਸਾਂ ਤੇਰੀਆਂ ਪਰਵਰਿਸ਼ਾਂ ਕਰਦੇ ਰਹੇ ਤੇਰਾ ਖਿਆਲ ਕਰਦੇ ਰਹੇ ਸਾਡਾ ਬੇਟਾ ਜਵਾਨ ਹੋਏਗਾ ਸਾਡੇ ਬੁਢਾਪੇ ਦਾ ਸਗਾਰਾ ਬਣ ਜਾਏਗਾ ਪੁੱਤਰਾ ਅੱਜ ਤੂੰ ਜਵਾਨ ਹੋ ਗਈਆਂ ਅਸੀਂ ਬੂੜੇ ਹੋ ਗਏ ਹਾਂ ਅੱਜ ਤੇਰੇ ਅੰਦਰ ਤਾਕਤਾਂ ਆ ਗਈਆਂ ਨੇ ਸਾਡੇ ਅੰਦਰ ਕਮਜ਼ੋਰੀਆਂ ਆ ਗਈਆਂ ਨੇ ਬੇਟਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਤੇ ਤੂੰ ਇੰਜ ਦਾ ਵੀ ਸਲੂਕ ਨਹੀਂ ਕਰਦਾ ਜਿਵੇਂ ਨੌਕਰਾਂ ਤੇ ਗੁਲਾਮਾਂ ਨਾਲ ਕੀਤਾ ਜਾਂਦੇ ਜਦੋਂ ਇਹ ਜੁਮਲਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਬੋਲਿਆ ਨਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਛਮ ਛਮ ਵਸ ਪਈਆਂ ਰਹਿਮਤ ਦੇ ਕਾਇਨਾਤ ਉੱਠੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਇਸ ਨੌਜਵਾਨ ਦੇ ਗਿਰੇਬਾਨ ਤੋਂ ਪਕੜ ਲਿਆ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਗਿਰੇਬਾਨ ਪਕੜ ਕਰਕੇ ਝੰਜੋੜਦੇ ਪੈ ਨੇ ਤੇ ਫਰਮਾਉਂਦੇ ਪੈ ਨੇ ਖਬਰਦਾਰ ਤੂੰ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੇ ਬਾਪ ਤੇ ਸਖਤੀਆਂ ਕੀਤੀਆਂ ਤੇਰੇ ਤੇ ਵੀ ਤੇਰੇ ਬਾਪ ਦਾ ਖਾਕੇ ਤੇ ਤੇਰੇ ਮਾਲ ਤੇ ਵੀ ਤੇਰੇ ਬਾਪ ਦਾ ਹਾਕੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਬਾਪ ਵਾਸਤੇ ਨਰਮੀ ਦਾ ਪੈਗਾਮ ਦਿੱਤਾ ਕਿਸ ਚੀਜ਼ ਦਾ ਬੋਲੋ ਨਰਮੀ ਦਾ ਤੇ ਸਾਡਾ ਕੀ ਹਾਲ ਏ ਬਜ਼ੁਰਗ ਬੂੜੇ ਹੋ ਗਏ ਤੇ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਤੋਂ ਨਫ਼ਰਤ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਸ਼ਫਕਤ ਪਿਆਰ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਖਤਮ ਕਰ ਦਿੱਤਾ ਆਈਏ ਅਗਰ ਵਾਲਿਦੈਨ ਨਾਲ ਅੱਜ ਅਸੀਂ ਨਰਮੀ ਕਰਾਂਗੇ ਕੱਲ੍ਹ ਸਾਡੇ ਬੱਚੇ ਸਾਡੇ ਨਾਲ ਨਰਮੀ ਕਰਨਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਤਫਸੀਲੀ ਗੁਫ਼ਤਗੂ ਫਿਰ ਕਿਤੇ ਕਰਾਂਗਾ ਇੱਕ ਜੁਮਲਾ ਕਹਿ ਕੇ ਗੱਲ ਖਤਮ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਜ਼ੁਬਾਨ ਔਰ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਤਵਜੋ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ੁਬਾਨ ਔਰ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਹੱਡੀ ਰੱਖੀ ਬੋਲੋ ਜ਼ੁਬਾਨ ਔਰ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਹੱਡੀ ਰੱਖੀ ਕਾਹਦੇ ਵਾਸਤੇ ਕਿ ਦਿਲ ਵੀ ਨਰਮ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਜ਼ੁਬਾਨ ਵੀ ਤੇ ਸਾਡੇ ਦਿਲ ਵੀ ਸਖਤ ਤੇ ਜ਼ੁਬਾਨ ਵੀ ਸਖਤ ਜਦੋਂ ਸਾਡੇ ਦਿਲ ਤੇ ਜ਼ੁਬਾਨਾਂ ਸਖਤ ਨੇ ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਨਰਮੀ ਕਿਵੇਂ ਨਾਜ਼ਲ ਹੋਏ ਆਓ ਹਰ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਮੈਨੂੰ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲੇ ਰੱਬ ਦੀ ਕਸਮੇ ਅਗਰ ਸਿਰਫ ਸਾਡੇ ਮਾਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਨਰਮੀ ਆ ਜਾਏ ਸਾਡੀਆਂ ਕਈ ਬਿਮਾਰੀਆਂ ਕਈ ਲੜਾਈਆਂ ਕਈ ਝਗੜੇ ਖਤਮ ਹੋ ਜਾਣਗੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਨੂੰ ਸਾਡੀਆਂ ਜ਼ੁਬਾਨਾਂ ਨੂੰ ਨਰਮ ਕਰੇ ਕਿਤਾਬੋ ਸੁਨਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਸਾਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਬਸਰ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ ਭਾਈ ਅਬਦੁਲ ਹਫੀਜ਼ ਸਾਹਿਬ ਭਾਈ ਆਜ਼ਮ ਸਾਹਿਬ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਮਿਹਨਤਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ਾਂ ਕਾਵਿਸ਼ਾਂ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਕਬੂਲ ਓ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਏ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਕਿਸੇ ਮਜਲਿਸ ਦੇ ਅੰਦਰ ਕਾਨਫਰੰਸ ਦੇ ਅੰਦਰ ਫਰਮਾਇਸ਼ਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰਾਂਗੇ ਸੁਬਹਾਨਕ ਅੱਲਾਹੁਮਮਾ ਬਿਹਮਦਿਕਾ ਅਸ਼ਹਦੁ ਅੱਲਾ ਇਲਾਹ ਇਲਾ ਅੰਤ ਅਸਤਗਫਿਰੁਕਾ ਵਅਤੂਬੁ ਇਲੈਕ।